cette terre est pour vous, vous qui nous inspirez et qui nous tendez la main pour nous montrer le chemin. Cette terre est pour vous, vous qui vous appliquez à nous faire traverser toutes nos difficultés. Vous changez la vie, vous formez l'esprit. Transformez le monde, un enfant à la fois. Vous donnez le meilleur, sans compter tout mon cœur. J'espère que vous êtes fiers de moi, comme je suis fier de vous. جين أنا اليوم أنا كتير مأكدة أنه فهمت شرح المعاني بسبب الإنترنت والمشاكل اللي معانيها بلبنان، فجربت أرجع راجع مرة تانية الدرس، بس بعد في أشياء ماني فهمتها ومتردد أحكي لمعاني، شوي مستحية. أنت شو بتنصحيني أعمل؟ بحكيها أو لا؟ لا ما تخافي أريستيو، لأنه المعلمات دايما حدنا وأنت لازم تسأليهم ليقدروا يساعدوك. لو ما فهمتي من أول مرة، هن أكيد مستعدين يرجعوا يفسرولك لو حتى 100 مرة تتفهمي، وهن سند لإلك ولإلنا كلنا، وأكيد رح يتفهموك خصوصا بهذا الوضع، وبنصحك تروحي تسأليهم. لقلتي صح، ماكي حق، رح أتبع نصيحتك. إذا ردت عليكي احكيني. زين، ردت علي المعلمة وجاوبتنا على كل أسئلتي. وهيك فهمت أكتر، فمرسي كتير. ولو مشوا الأصحاب.